سلام، من با شما عمریدین و دوام میدهم آموزش ویژوال بیسیک 2010 را. بعد از آن که شما در کامپیوترهای خود این برنامه را نصب میکنید، یعنی که استانوفکا میکنید، خب در منیوی اساسی یعنی که منیو پوسک انتخاب نمایید سه پروگرامی، بعدا مایکروسافت ویژوال استودیو 2010 در آنجا باشد. مایکروسافت ویژوال بیسیک 2010 را انتخاب کنید. بعد از این قدم ها چنین آینه ویژوال بیسیک در اکران های شما پیدا میگردد. خب قدم اولینی که ما میگذاریم این یعنی که ساختن لایحه سازده پروژه. تو انتخاب میکنیم در منیوی فایل، بعدا پریلژین ویندوز فورم، اگر به ما لازم شود یگان نام میگذاریم و بعدا تکمچه اوکی را پخش میکنیم. خب چخیلی که دیده استادید ما وارد گردیدیم به محیط نواسه به اون محیطی که ما در آنجا کار میکنیم. خب در اینجا شما فرم اساسی رو میبینید، بعدا ابرزویت رشینی یعنی که در این آینه آن مدل و فرم هایی که ما کار میکنیم نگاه داشته میشوند. بعدا در این کنج پایانی آینه خاصیت ها یعنی که سویست و یعنی که کدام آینه ابیکتی که فعال است در این آینه خاصیت های آن ابیکت برآورده میشوند. و در اینجا این چنین آینه خطاگی ها یعنی که خطاگی هایی که در رفت نوشتن کد برنامه از طرف شما صادر میشوند در اینجا برآورده میشوند. و در طرف دست چپ شما آینه افضل اداره کننده ها رو دیده استادید. شاید این در کامپیوترهای شما نباشد. خب برای خاطر این رو پیدا کردن تنها کورسور موش رو با بالای نوشتجات پنل الیمنت اف میبیارید و چخیلی که دیده استادید روی خطی افضل های اداره کننده پیدا میشود. و شما برای خاطر که این آینه نیست نشود در این کنی بالایی چنین یک علامت کانسلری میگن، این علامت این تکمچه رو پخش میکنید و دیگر این افضل ها برای شما عیان میستند. خب اینک ما شروع میکنیم با آموزش این زبان. خب باید گویم که اگر مثلا در کامپیوتر شما نه بلکه در کامپیوتر شما بلکه در محیط ویژوال بیسیک که شما کار میکنید ابرزویت رشینی نباشد یا تصادف شده شما و این آینه را سخت کردید، هیچ مشکلاتی ندارد. شما میتونید در این تکمچه ابرزویت رشین رو که در استرک پنل اینسترومنت هست پخش میکنید و این پیدا میشود. آینه خاصیت ها نیست چنین همه در اینجا گویا که وجود دارند. خوب است. و یک چیزی از هم اساسی این است که این تکمچه که خیلی که دیده استادید نشد اطلاعات که بعد از پخش نمودن این تکمچه برنامه ما به کار در آورده میشود. مثلا پخش میکنیم ما در اکران فرم خالی رو میبینیم که این فرم نوابسته در حالت کاری میباشد. خب بیاید با آموزش شروع میکنیم. یکمی چیزی که من میخواستم برای شما فهمانم این افضل اداره کننده لیبل میباشد. خب اگر به شما لازم شود که در فرم یگان نوشتجات گذارید، مثلا من میخواهم که در اینجا نویسم که سلام به همه، برای این استفاده میبرم افضل اداره کننده لیبل را. خب چگونه میبیایم با آینه افضل اداره کننده ها و پیدا میکنم یعنی که افضل اداره کننده لیبل را. تکمچه چپ موش رو پخش میکنم و میگذارم به فرم. چخیلی که دیده استادید در فرم علاقه علامت کورسور دیگر شد، یعنی که این خبر میدهد که شما انتخاب نمودید افضل اداره کننده لیبل را. خب تکمچه چپ موش رو پخش کرده استاده کشاله میکنیم و بعدا سر میدیم. چخیلی که دیده استادید علاقه آینه لیبل یک پیدا شد. اکنون من میخواستم که سلام به همه نویسم، اما در اینجا نوشتجات لیبل یک استاده است. خب این عادتا یعنی که همین لیبل یک نوشته شده است و برای خاطر این را تغییر دادن
анакнун мо муроҷиат мекунем ба оинаи хосиятҳо. Чиғеле ки мо гуфтем вақте ки мо дехо объектро интихоб мекунем, дар оинаи хосиятҳо танҳо он хосиятҳое пайдо мешаванд ки ба ҳамон объекти интихоб карда шуда тааллуқ доранд. хуб дар ин ҷо дарёфт мекунем хосияти текст, яъне ки лейбл 1 хосияти тексташ. дар ин ҷо менависем ки салом ба ҳама. хуб хеле ки дидида истодед аллакай навиштаҷоти салом ба ҳама пайдо шуд, яъне ки он чи ки мо мехостем иҷро намудем. хуб аммо савол ба меён меояд ки андозаи ҳарфҳои дар ин элемент бударо мо мехоҳем калон кунем. хуб ҳеҷ мушкилоте надорад ва мо боз муроҷиат мекунем ба оинаи хосиятҳо ва дар ин навбат навиштаҷоти фонтро дарёфт мекунем ва тугмачи иборат аз 3 нуқтаро пахш мекунем. хуб дар ин оинаи пайдо шуда хеле ки дидед истодед шрифт ва намуд ва размер, яъне ки андозаи ҳарфҳоро мо метавонем дигар кунем. биёед интихоб мекунем 14, шрифташ бошад масалан манихел шрифт, монотайп курсива, вот инҷа мегирем положирни ва тугмачи океро пахш мекунем. хуб хеле ки дидед истодед аллакай он амал ислоҳоте ки мо даровардем ба ин афзоли мо бахшида шуд. хуб дар ин ҷо инчунин мо метавонем хосияти фореcolor ранги ин навиштаҷотҳоро дигар кунем. масалан ман интихоб мекунам ин хел рангро. хуб ранг аллакай дигар шуд, яъне ки салом ба ҳама. ҳамин тавр мо метавонем дар дилхоҳ ҷои форма бо ёрии ин афзоли идоракунанда дилхоҳ навиштаҷотҳоро нависем. хуб салом ба ҳама. биёед мегузарем ба тугмачаи баттон. тугмачаи баттон низ афзоли хуб дар ин ҷо танҳо афзолҳои идоракунанда ҳастанд ва тугмачаи баттон ин як тугмачае ки барои хотири ягон корро иҷро кардан хизмат мекунад, яъне ки вақте ки мо ин тугмачаро пахш мекунем бояд ягон кор иҷро шавад. хуб биёед мебинем афзоли идоракунандаи баттон. хуб афзоли идоракунандаи баттон низ хосияти текст дорад, инчунин хосияти нейм дорад. шумо ба як чиз диққат диҳед ки масалан вақте ки мо дар ин ҷо дар хосияти тексти лейбл 1 навиштем ки салом ба ҳама, дар ҳамин ҳолат хуб номаш лейбл 1 истодааст. яъне ки мо вақте ки ба ин объект ба ин афзоли идоракунанда муроҷиат карданӣ мешавем, мо намегем ки афзоли идоракунандаи салом ба ҳама, мо мегем ки лейбл 1. чӣ хел? хуб биёед тугмачаи баттонро интихоб мекунем ва дар болои он курсорро гузошта двойной шличок мекунем, яъне ки дар як навбат ду маротиба тугмачаи чапи мушро пахш мекунем. хуб ворид мегардем ба коди ҳамин тугмача, яъне ки ҳодисаи клик. яъне ки ҳангоме ки ин тугмача клик карда мешавад бояд кадом кор иҷро карда шавад. хуб мо мехоҳем ки вақте ки мо ин тугмачаро пахш мекунем салом ба ҳама тоза шавад ва дар ин ҷо калимаи масалан тоҷикистон пайдо шавад. хуб барои ин чӣ кор мекунем? мегем ки ҳангоме ки ин тугмача пахш карда мешавад ми, биёед мо дар оянда калимаи миро истифода мебарем. барои чӣ? хуб ман инро барои шумо мефаҳмонам. масалан хеле ки дида истодед дар формаи мо ду то афзоли идоракунанда аст. якуми ки лейбл, дуюми ки баттон. ва дар ин ҷо ман мехоҳам лейблро истифода барам ва ман бояд нависам ки лейбл 1. хуб диққат диҳед. вақте ки ман ҳарфи L-ро пахш мекунам аллакай калимаи long интихоб шуд. вақте ки ҳарфи A-ро пахш мекунам label, лекин барои ман лозим аст лейбл 1. хуб чанд яъне ки чанд қадам шуд. агар ман нависам ки калимаи ми точка мондам, ҳарфи L-ро пахш мекунам, аллакай гӯё ки ба таври зудӣ мефаҳмад ки ман бо ҳамин форма кор карда истодам ва мебинад ки дар форма кадом элементҳо бо ҳарфи L сар мешаванд ва ҳамонҳоро барои мо пешниҳод мекунад. хуб
клавиши таб ро пахш мекунем, яъне ки лейбл 1 ро интихоб мекунад, баъзан нуқта мегузорем. ин яъне ки خاصیت‌هایی که به همین ابجکت گویا که تعلق دارن و ما در اینجا کلمه تکست می نویسیم، یعنی که همین افصال اداره کننده لیبل خاصیت تکستش برابر شود با چی؟ با تاجیکستان. با تاجیکستان F5 رو پخش میکنیم، یا که در این تگمچه نچت اتلتیک رو پخش میکنیم و فرم خود رو در حالت کاری میبینیم. وقتی که ما به این تگمچه پخش میکنیم، دقت دید که نوشتجات سلام به همه با نوشتجات تاجیکستان تبدیل یافت. برای چی؟ در اینجا ما با طور گویا که آنچه که میبینیم ویزوالی با خاصیت تکست این افصال اداره کننده سلام به همه نوشتیم، اما هنگام پخش نمودن این تگمچه ما گفتیم که خاصیت تکست همین افصال اداره کننده برابر شود با چی؟ با تاجیکستان و در نتیجه سلام با تاجیکستان به همه، یعنی که تغییر یافت به نوشته تاجیکستان. خب بیایید این را با یک کنجی فرم بیاریم. خیلی که من گفتم برای جای وصل کردن همه گونه الیمنت های افصال های اداره کننده شما تنها کرسور موش رو در بالای آن الیمنت میگذارید، یعنی افصال میگذارید و تگمچه چپش رو پخش کرده ایستاده میتوانید او را در دلخواه جای فرم جایگیر نمایید. خب این چنین میگذاریم با افصال اداره کننده تکست باکس. خب پخش میکنیم و در اینجا میگذاریم سلام به همه. انکنون ما میخواهیم که سلام به همه در این تکست باکس، یعنی که تاجیکستانیان یا اینکه هموطنان. خب سلام به همه هموطنان. تکست باکس این از نامش معلوم که برای خاطر داخل نمودن یگان چی و گرفتن یگان چی ما یگان دلخواه قیمت ها رو داخل میکنیم مثلا و میتوانیم دلخواه قیمت ها رو از این گیریم. خب انکنون وظیفه ما چی؟ وقتی که ما تگمچه بطن رو پخش میکنیم در اینجا هموطنان پیدا شود، نوشتجات هموطنان پیدا شود، نه اینکه مثلا اینجا به تاجیکستان مبادل گردد. برای این چی کار میکنیم؟ باز میداریم به کد این تگمچه و در اینجا می نویسیم می تاچکا حرفی ت رو پخش میکنیم. خیلی که دیدی استاده تکست باکس یک رو انتخاب نمود، تگمچه تاب رو پخش میکنیم، بعدا نقطه خاصیت تکستش رو انتخاب میکنیم، برابر میگویم در داخل ناخنک می نویسیم که هموطنان. خوب برای چی در داخل ناخنک؟ برای اینکه اگر شما یگان سطر رو نوشتنی شوید حتما باید آن را در داخل ناخنک نویسید. اگر رقم یا اینکه عدد باشد این البته به ناخنک نوشته می شود. خب تگمچه F5 رو پخش میکنیم و تگمچه بطن رو پخش میکنیم. خیلی که دیده استادید سلام به همه هموطنان، یعنی که در این آینه تکست باکس کلمه نوشتجات هموطنان پیدا شد. اکنون خوب است، اما ما میخواهیم که مثلا همین هموطنان، یعنی که نوشتجات هموطنان باید رنگش سرخ باشد، یعنی که رنگش سرخ شود. بعد چیکار میکنیم؟ میگیم بعد از آنه که مثلا با قیمت با خاصیت تکست باکس یک نوشتجات هموطنان بخشیده می شود، چیکار کند؟ همین ابجکت افصال اداره کننده را انتخاب کند و خاصیت فور کالر برای خاطر تغییر دادن چی؟ رنگ و اینجا و علامت برابری را میگذاریم کالر تاچکا رد. خب F5 را پخش میکنیم و میبینیم که الکی نوشتجات هموطنان به رنگ سرخ تبدیل یافت. سوال به میان میاد خب که رنگش رو دیگر کردیم، اندازه
навиштаҷотҳоро чӣ гуна бояд иваз намуд. Инро низ дида мебароем. Интихоб мекунем ҳамин афзоли идоракунандаро. баъдан фонт баробар new font. чӣ хеле ки дида истодед инҷо бояд номи ҳамон шрифташро интихоб кунем. Масалан name, баъдан вергул, баъдан андозаи ҳамон ҳарфҳо. баъдан қавсро мепӯшем ва тугмачаи F5-ро пахш мекунем ва мебинем ки дар натиҷа чӣ мешавад. хуб, бо диққат бошед. вақте ки мо ба тугмачаи command button то есть button пахш мекунем, чӣ хеле ки дида истодед, клик мекунем, якум ҳамон текст боксе ки дар формаи мо ҳаст қиматаш баробар мешавад ба ҳамватанон. хуб, баъдан хосияти форе колори ҳамин текст бокс баробар мешавад ба ранги сурх. баъдан фонташ, яъне ки ҳамон дар инҷо фонт гуфта ҳам андоза, ҳам тарзи навишт дар назар дошта шудааст. мо баробар мегӯем ба яъне ки new nav, яъне ки андозаи nav, яъне ки бояд андозаи ин ҳарфҳо ба 14 табдил ёбад ва дар натиҷаш хеле дида истодед андозаи ҳарфҳо тағйир ёфт. ин умуман барои тақрибан барои ҳамаи объектҳо, ҳамаи афзолҳои идоракунанда як аст. барои ҳамин хуб, агар лозим шавад мо гуфта мегузарем, агар ки лозим нашуд шумо метавонед аз ҳамин чиҳо истифода бурда дигар афзолҳои идоракунандаро низ рангу андозаи навиштаҷотҳояшонро тағйир диҳед. инчунин савол ба меон меояд ки яъне ки ҳарфҳое ки масалан дар ин афзоли идоракунанда ин текст бокс пайдо мешаванд, жирни карда шаванд. хуб, барои хотир ин чӣ кор мекунем? барои хотир ин метавонем дар ҳамин ҷо нишон диҳем ки фонт стил, яъне ки намудаш болд ё ки италик, хеле ки каҷ мегӯянд. хуб, биёед болдро интихоб мекунем ва мебинем ки чӣ мешавад. хуб, диққат диҳед, ранги навиштаҷотҳо яъне ки жирни шуд. хуб, барои хотири саҳеҳтар шудан мо чӣ кор мекунем? хуб, интихоб мекунем ҳамин афзоли идоракунандара, тугмачаи Ctrl S-ро пахш мекунем, баъдан Ctrl V-ро пахш мекунем. чӣ хеле ки дида истодед, ман ин афзоли идоракунандаро копия кардам, баъдан вставид кардам, яъне ки гузоштам. аллакай ин номаш текст бокс 2 шуд. ҳамин тавр шумо метавонед якчанд маротиба копия кунед, нусхабардорӣ кунед, ё ки интихоб намуда тугмачаи Delete-ро пахш кунед, тоза шавад. ва ё копия не, нусхабардорӣ не, балки омада дар ин ҷо аз нав интихоб кунед, яъне ки як бори дигар ин афзоли идоракунандаро интихоб кунед ва чӣ хеле ки дида истодед номаш текст бокс 2. ва мо чӣ кор мекунем? мо он чӣ ки ҳаст копия нусхабардорӣ мекунем ва вставид мегӯем, яъне ки мегузорем ва инҳоро номҳояшонро тағйир медиҳем ба текст бокси 2. хуб, инҷо фонт стилро тоза мекунем ва тугмачаи F5-ро пахш мекунем, баъдан тугмачаи command button. хуб, анакунун чӣ хеле ки дида истодед, маълум шуд ки ҳамватаноне ки дар якум текст бокс навишта шудааст дар нисбат ба дуюмаш фарқ мекунад, яъне ки дар якум ҳамто оддӣ, дар дуюм бошад ба намуди жирни, яъне ки ҳарфҳои ғафс навишта шудааст. диққат диҳед, мо баъд аз он ки масалан корро бо якум текст бокс анҷом додем, шурӯъ намудем ба текст бокси дуюм. мо гуфтем аввал ин ки қимати ин
خاصیت تکستش رو برابر با هموطنان کن، بعدا رنگش رو سرخ کن، بعدا یعنی که اندازه حرف ها رو 14 و نمودشان رو بولد یعنی که حفظ کن. بیایید ما در اینجا رنگ دویمش رو رد نیو مثلا پینک انتخاب میکنیم و میبینیم که کدام رنگ رو انتخاب میکنه. خب دیده استادید الکی این رنگ تماما فرق میکند نسبت به رنگی که در بالا. خب همین طور شما میتونید دلخواه رنگ رو انتخاب کنید. اینچنین مثلا در اینجا ما میگیم که ویرگل بولد استیل فونت استیل ایتالیک. خب ببینید حرفایی که در بالا نوشته شده هستند با یعنی که کج، حرفای در پایین نوشته با قفس نوشته شده است، نوشته شدگی هستند. خب این کمتر اویدی خاصیت های رنگ و اندازه و نمود نوشتجات ها در تکست باکس. و اینجا من میخواستم باز یک تکست باکس دیگر گیرم. خوب خیلی که دیده استاده نامش 3. من وقتی که ببینید وقتی که من در کد در داخل برنامه کد می نویسم من تنها با نامش مراجعت میکنم. مثلا من اگر خواهم که این نوشتجاتی که در مثلا افضل اداره کننده لیبل نوشته شده است، برای خاطر این من چیکار میکنم؟ من مراجعت میکنم به نام این افضل اداره کننده. مثلا می نویسم که می لیبل 1 تاچکا تکستش برابر مثلا 1 2 3 شود یا که 2 1 3. خب بعدی که پخش میکنم 2 1 3 هموطنان. خب الان افضل اداره کننده تکست باکس 3 ما خالی است. بیایید خیلی که تکست با خاصیت لیبل بود سلام به همه میستد و ما چی کار میکنیم؟ وظیفه ما چی ما باید هم کلمه سلام به همه و هم هموطنان رو در این آینه پیدا کنیم، یعنی که سلام به همه هموطنان. خب برای این چی کار میکنیم؟ میگیم تکست باکس 3 تاچکا تکستش برابر شود با چی؟ با یکمی که لیبل خاصیت تکستش اونچه که در خاصیت لیبلی تکست نوشته شده است برابر شود با این و در اینجا یک جای میکنیم چی رو؟ تکست باکس دویم رو، یکی تکست باکس یکم رو تاچکا تکست. خب سلام به همه هموطنان. شما بینید که در اینجا هم سلام به همه رنگش یک خیل، اندازش یک خیل، هموطنان نیز اینچنین. برای چی؟ برای آنکه در خاصیت تکست باکس 3 ما یگان خیل تغییرات ها رو وارد نکردیم و این عادتا خیلی که انتخاب شده است همین خیل میبرارد. اگر ما خواهیم که خیلی که دیده ساده یعنی که میدانی سفید، اگر ما خواهیم که همون سفیدی رو برای اون رنگ دیگر تغییر دهیم، این خاصیت مراجعت میکنیم به بک کالر همین آینه افضل اداره کننده و در اینجا ما میتونیم مثلا یگان خیلی رنگ های دیگر رو انتخاب کنیم. خب خیلی که میبینید تغییر یافت و وقتی که برنامه رو در وقت کاری میبینیم الکی ببینید سلام به همه هموطنان در یعنی که فون یعنی که زمینه رنگ دیگر پیدا شدن و خیلی که دیده استاده سلام به همه یک جای پیدا شد و این برای ما خوب نیست و ما میخواهیم که اینها با پرابل جدا شده باشند. خب برای این چی کار میکنیم؟ برای این ما میگیم که وقتی که تکست باکسی که در قیمتی که در خاصیت تکست لیبل 1 هست میگیری، بعدا یک
پرابل گذار و قیمتی در تکست باکس 2 بوده رو گیر. برای این علامت امپرسنت رو باز میگذاریم و در اینجا در داخل ناخنک ها نشان میدهیم یک پرابل. اگر خواهیم دو پرابل، اگر خواهیم سه، فرق ندارد و در نتیجه میبینیم که الکه اینها از هم دیگر جدا شدن. اینچنین هست فونکسی مخصوص برای خاطر پرابل پرداختن. این سپیس بعدا در داخل قوس ما باید شماره پرابل ها رو نشان دهیم. خب من یک گفتم یک پرابل میپردازد. اگر من مثلا 10 گویم، خوب 10 پرابل پرداخته بعدا قیمت دویم رو میگیرد. شما با دقت باشید. اول قیمتی که در افضل اداره کننده لیبل 1 هست میگیرد و تکست باکس میبخشد. بعد از اون که این قیمت رو بخشید 10 پرابل یعنی که 10 جای خالی میموند و بعدا آن قیمتی که در تکست باکسی 1 نوشته شده است آن رو گرفته علاوه میکند. خب در نتیجه در بین این دو نوشتجات ها پیدا می شود 10 جای خالی. امپرسنت این برای یک جای نمودن سطرها در ویژوال بیسیک خدمت می کند. یعنی که ما می توانیم در اینجا پیلوس گذاریم، اما خب همین گویا که امپرسنت قبول شده است، بسیار زیبا می نماید و اینچنین برای دیگران آسان فهم. یعنی که خب عموما پیلوس این نه اونقدر چیزی گویا که خوب است، گرچنده که همان وظیفه امپرسنت را اجرا میکنه. خب این بود ما آید افضل اداره کننده تکست باکس، لیبل، کمان باتن کمی گفته گذاشتیم. خب در آینده در درس های من بعد ما البته کوشش میکنیم آید همه آن افضل هایی که مثلا در ویژوال بیسیک هستند گفته گذاریم و نگفته نماند که آید این افضل های کامان باتن یعنی که خودی باتن، تگمچه و تکست باکس برای خاطر نوشتن تکست، یعنی که افضل اداره کننده لیبل برای خاطر نوشتن یگان نوشتجات در فرم. آید این افضل ها ما بگمان در همه درس ها گپ میزنیم، زیرا به استفاده اینها نوشتن خوب من اجرا نمودن یگان کار غیر امکان است.